جماهير المنتخب العراقي ومستانسين، مبروك الفوز. وبعدين الامام ان شاء الله، ودائما منتصرين. شو تقولين عن هالفرحه اليوم؟ فرحه كبيرة ان شاء الله، يستاهل الشعب العراقي. شو تقولين حق اللي يقولون المنتخب العراقي مو زين؟ لا صحيح، لا مو صحيح، مو صحيح. حلو، يعني واصلين خلاص. حالة الملحة دائما اسود وزلم. حلو. ايه، ويحققون الانتصارات والمعجزات. حلو، موفقين، مبروك. مبروك.